ٺري ميرواهه شيعا تنظيمن پاران يوم قدس جي حوالي سان ريلي ڪڍي پريس ڪلب ۾ احتجاج ڪيو ويو. ريلي ممتاز جامع مسجد مان نڪري شهر جي مختلف رستن سان ٿيندي پريس ڪلب ٺري ميرواهه پهتي، جتي مولانا نبي بخش دانش، علامه اسد علي بلوچ، رضا حسين رضواني، مولانا برڪت حسين عارفي، مولانا ظفر علي اسدي ۽ ٻين خطاب ڪندي چيو ته اسان آمريڪا ۽ اسرائيل کي ٻڌائڻ چاهيون ٿا ته اسان فلسطيني مظلوم عوام سان گڏ آهيون ۽ رهنداسون. ريلي ۾ ٺري ميرواهه ۽ آسپاس جي علائقن جي عزادارن وڪيل ساجد علي شر، زنوار عبدالستار شر، استاد غلام عباس دستي، مولانا قلب عباس حاجاڻو، مولوي ظفر اسدي، سعيد لغاري، حاڪم راڄپر، خوش محمد جلباڻي، سيد انور شاهه سميت سوين مومنن وڏي انگ ۾ شرڪت ڪئي ۽ آمريڪا اسرائيل مرده باد جا زوردار نعرا پڻ هنيا.